رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي. الْحَمْدُ لِلَّهِ وَحْدَا وَالصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَى مَن لَّا نَبِيَّ بَعْدَا. أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ. قَالَ اللَّهُ تَبَارَكَ وَتَعَالَى فِي قُرْآنِ الْمَجِيدِ وَمَا نَقَمُوا إِلَّا أَنْ أَغْنَاهُمُ اللَّهُ وَرَسُولُهُ. صدق اللہ مولانا العظیم. صلو الحبیب درود پاک محبت دینا. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک و سلم و صلی علی. شمع رسالت پروانوں، جمال مصطفیٰ دے دیوانوں، زلف مصطفیٰ دے اسیروں اور عظمت مصطفیٰ دے علمبرداروں، قرآن کریم کے اندر موجود ہے کہ قالت الیہود ید اللہ مغلولہ، کہ یہودیاں نے آکھیا کہ اللہ دا ہتھ بندہ ہوئے ہے، وہ کسے نوں کچھ عطا نہیں کرتا. اور اللہ نے دوسرے مقام دے فرمایا ان اللہ فقیر ونحن اغنیاء، کہ اللہ فقیر ہے اور اسی غنی ہیں. اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے وحی فرمائی، میرے محبوب تو اعلان کر دے کہ میرا رب نہ فقیر ہے نہ او دا ہتھ بندہ ہوئے ہے، بلکہ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء. فرما اعلان کر دے اے لوگو، ساری بادشاہ دا مالک رب ذوالجلال ہے، تمام عزتاں دا مالک رب ذوالجلال ہے. میرے آقا فرما دے نے میرا رب چاہے جسن مملکت عطا کر دے وے، جسن بادشاہ عطا کر دے وے، میرا رب چاہے جن ذلیل و رسوا فرما دے وے. عزت جسن چاہے رب عطا کر دے، بادشاہ جسن چاہے رب ذوالجلال عطا کر دے. اور پھر حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ ہے، آپ نے اللہ دی بارگاہ دے اندر دعا منگی کہ حب لی ملک لا ینبغی لأحد من بعدی انک انت الوہاب فسخرنا لہ الریح تجری بامرہ رخاء خیس و اصحاب والشیاطین کل بناء و غواص و آخرین مقررین فی الاسواق ھذا عطاؤنا فامنن او امسک بغیر حساب. دعا منگی یا رب ذوالجلال من ایسی سلطنت عطا فرما، ایسی مملکت عطا فرما، ایسی بادشاہت عطا فرما کہ میرے تو بعد او بادشاہت او مملکت او سلطنت کسی دے شان دے لائق نہ ہوے. الہ العالمین فرما دے نے کہ اساں نے سلیمان علیہ السلام دی دعا شرف قبولیت عطا فرمایا، اساں نے زنجیراں دے اندر جگڑے ہوئے جن پیارے سلیمان دے تابع فرما بنا دیتے. سمجھ آ رہی ہے؟ تھوڑی ایک کام کر دے ذرا تاکہ سمجھ آ جائے. فرمایا اساں نے زنجیراں دے اندر جگڑے ہوئے جن پیارے سلیمان دے تابع فرما بنا دیتے، اور فرمایا حوان بھی پیارے سلیمان دا تابع فرما بنا دیتا. تجریب امرے ہی پیارے سلیمان حوان حکم دے دے آئیں، ہوا چلنا شروع ہو جاندی آئی، اگر حوان حکم دے وینا فرمایا حوان رک جاندی آئی. سلیمان علیہ السلام دا مقام ہے، انہاں دا تصرف ہے، انہاں دا اختیار ہے. پھر آ سلیمان علیہ السلام دے غلامان دا مقام ویکھ دے آن کہ اللہ نے پیارے سلیمان دے غلامان کتنی شان و شوکت عطا فرمائی ہے. حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ ہے، ملکہ بلقیس آپ دی بارگاہ چاہ رہی ہے، آپ نے فرمایا اے میرے حواریو، اے میرے کلمہ پڑھنے والو، ایوکم یاتینی بے عرشہا قبل ان یاتونی مسلمین، اے میرے حواریو، ملکہ بلقیس میری بارگاہ چاہ رہی ہے تاکہ اسلام قبول کرے، میں چاہنا کہ اُدھے آن تو پہلے اُدھا جو طاقت ہے میرے قدموں چ موجود ہونا چاہی دے. قرآن گواہ ہے، ایک جن اٹھا قال افریتم من الجن انا آتی کبھی ہی قبل ان تقوم من مقامک، اے پیارے سلیمان تُسی اجازت دےو، تُسی میں عزم دےو، اس محفل دے ختم ہون تو پہلے ملکہ بلقیس دا تخت تواڈے قدموں چ موجود ہو سی. قرآن گواہ ہے،
قرآن کہندے سلیمان علیہ السلام نے فرما اے جن بیٹھ جا میں تخت اس تو جلدی چاہی دے. قرآن کہندے ایک شخص اٹھا, ایک عالم دین اٹھا, پیارے سلیمان دا امتی اٹھا, قال الذی عندہ علم من الکتاب انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک. اے پیارے سلیمان میں اجازت دیو, میں اذن دیو, آپ دی پلک جھپکن تو پہلے ملکہ بلکی دا تخت تھوڑے قدم وچ موجود ہو سی. قرآن گواہ ہے سلیمان علیہ السلام نے پلک جھپکی, اکھ جھپکی, ویکھیا کہ ہزاروں من وزنی تخت پیارے سلیمان دے قدم وچ موجود ہے. آپ نے فرمایا من فضل ربی, اے میرے رب دی فضل ہے, اے میرے رب دی عطا ہے, اے میرے رب دا کرم ہے, اے میرے رب دا انعام ہے کہ اس مالک نے میرے غلامان اتنی طاقت عطا فرما دیتی ہے. آؤ پھر گل کر دیا نبی آمد مختار دی, امت غمخار دی. رب نے فرمایا فلو انہم ردو ما آتاہم اللہ و رسولہ. محبوب کاش اے منافق راضی ہو جان دے کہ انہاں عطا اللہ نے کیتا ہے اور اللہ دی عطا المصطفیٰ نے عطا کیتا ہے. تا قرآن ببانگے دہل کہہ رہے, قرآن علل اعلان کہہ رہے کہ لوگو خدا بھی عطا کر دے, مصطفیٰ بھی عطا کر دے رہے. پھر فرمایا وما نکمو الا ان اغناہم اللہ ورسولہ. محبوب منافق اس گل تے راضی ہو جاندے کہ انہاں غنی اللہ نے کیتا ہے اور اللہ دی عطا المصطفیٰ نے غنی کر دیتا ہے. پھر فرمایا سیؤتین اللہ من فضلہ ورسولہ ان قریب, اللہ بھی عطا کرے گا ادھر رسول بھی عطا کرے گا. پھر حضرت زید کے متعلق قرآن کہندا ہے سورہ احزاب کے اندر کہ انعم اللہ علیہ وانعمت علیہ, پیارے زید جو تیرا غلام ہے اُدھو تے انعام اللہ نے کیتا ہے اور اللہ دی عطا المصطفیٰ نے انعام کیتا ہے. تو قرآن واضح طور تے کہہ رہے, قرآن ببانگے دہل کہہ رہے, قرآن علل اعلان کہہ رہے کہ لوگو خدا بھی انعام کر دے, مصطفیٰ بھی انعام کر دے رہے, خدا بھی فضل کر دے, مصطفیٰ بھی فضل کر دے نے, خدا بھی غنی کر دے, مصطفیٰ بھی غنی کر دے نے, خدا بھی عطا کر دے اور مصطفیٰ بھی عطا کر دے نے. آمد ندیم قاسمی آیا قلم توڑ دیتا, کہندا ہے قطرہ مانگے کوئی اسے دریا دے دے, قطرہ مانگے کوئی اسے دریا دے دے, مجھ کو اور کچھ نہ دے بس اپنی تمنا دے دے, میں تو تجھ سے فقط ایک نقشے کفے پا چاہوں, آقا تو جو چاہے تو مجھ کو جنت ماوا دے دے, تو جو چاہے تو مجھ کو جنت ماوا دے دے. پھر آؤ میرے آقا دی حدیث اٹھاؤ, حدیث ہے ملا علی کاری دی مرکات دی اندر, مشکات دی شرح ہے. حضرت انس دی عمر ہے 8 سال, حضرت عمر دی کتنی عمر ہے سمجھ آ رہی؟ ذرا کوئی تھوڑی آواز ہی کر دو پتہ لگے تاکہ محفل ہے. حضرت انس دی عمر ہے 8 سال, ماں لے کے آئی حضور دے قدم اچ, ارکی دے حضور اے میرا بیٹا ہے, ہاذا خوید موقع ادع اللہ لہو, حضور میرا اے بیٹا ہے اور آپ دا خادم ہے, اس واسطے تسی دعا فرما دیو. قربان جاواں میرے آقا نے ید اللہ والے ہاتھ اٹھا دیتے, فرما اللہم بارک فی مالہی و والدہی واتم عمرہ واغفر ذنبہ. میرے آقا نے ید اللہ والے ہاتھ اٹھائے, عرض کی دی یا رب ذوالجلال اے میرا غلام ہے, میری بارگاہ آ گیا ہے, ایدے مال دے اندر برکت عطا فرما, ایدی اولاد دے اندر برکت عطا فرما, اس لمبی عمر عطا کر دے, ایدے سارے گناہوں معاف فرما دے. مصطفیٰ دی دعا دے اندر اللہ نے بڑی برکت عطا فرمائی. جس ٹائم حضرت انس جوان ہوئے بڑے ہو گئے, کسے نے سوال کیتا اے انس نبی پاک نے تیرے واسطے جو دعاواں منگی ہیں ایمان نال دس اللہ نے انہاں دعاواں دے اندر کتنی برکت عطا فرما دیتی ہے. صحابی رسول جواب دیندے لوگو اے صحابہ دی جماعت, نبی علیہ الصلوۃ والسلام نے سب تو پہلے میرے مال واسطے دعا فرمائی کہ یا اللہ میرے غلام دے مال دے اندر برکت عطا فرما دے. آپ فرما دے نے مدینہ طیب آدی آب و ہوا بھی وہی ہے, موسم بھی وہی, گرمی بھی وہی, سردی بھی وہی, لوگان دا باغ سال اچ ایک مرتبہ پھل دیندا ہی, میرا باغ سال اچ دو مرتبہ پھل دیندا ہے. لوگان دا باغ سال اچ ایک ویر پھل دیندا ہی, میرا باغ سال اچ دو ویر پھل دیندا ہے. یہ نبی پاک دی دعا دی برکت ہے. پھر کسے نے سوال کیتا یا حضرت نبی علیہ الصلوۃ والسلام نے
ਸਾਡੀ ਔਲਾਦ ਵਾਸਤੇ ਬਰਕਤ ਫਰਮਾ ਕੇ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਔਲਾਦ ਵਿੱਚ ਵੀ ਬਰਕਤ ਅਤਾ ਫਰਮਾਈ। ਫਰਮਾ ਦੇ ਲਕਦ ਕਫਨ ਤੋਂ ਮਿਨ ਸੁਲ ਵੀ ਮੇਆ ਤਨ ਇਲਾ ਇਸਨੈਨ, ਜੋ ਮੇਰੇ ਬੇਟੇ ਪੋਤੇ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਉਹ ਤਾਂ ਅਲੱਗ ਨੇ, 98 ਬੇਟੇ ਪੋਤੇ ਆਪਣੇ ਹੱਥ ਦੇ ਨਾਲ ਕਬਰੀ ਦਫਨ ਕਰ ਚੁੱਕਾ। 98 ਬੇਟੇ ਪੋਤੇ ਆਪਣੇ ਹੱਥ ਦੇ ਨਾਲ ਕਬਰੀ ਦਫਨ ਕਰ ਚੁੱਕਾ। ਸਵਾਲ ਕੀਤਾ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਨੇ ਤੁਹਾਡੀ ਉਮਰ ਵਾਸਤੇ ਦੁਆ ਫਰਮਾਈ ਆਈ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲਕਦ ਸਾਇਮਤੁਲ ਹਯਾਤ, ਮੈਂ ਜ਼ਿੰਦਗੀ ਤੋਂ ਤੰਗ ਆ ਚੁੱਕਾ, ਅੱਲਾ ਮੌਤ ਅਤਾ ਕਰੇ ਔਰ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਦੀਦਾਰੇ ਮੁਸਤਫਾ ਨਸੀਬ ਹੋ ਗਏ। 120 ਅੱਲਾ ਨੇ ਆਪ 120 ਸਾਲ ਅੱਲਾ ਨੇ ਆਪ ਉਮਰ ਅਤਾ ਕੀਤੀ ਔਰ ਸ਼ਹਿਰੇ ਬੁਸਰਾ ਦੇ ਅੰਦਰ ਜਿਤਨੇ ਸਹਾਬਾ ਰਹਿੰਦੇ ਸਨ ਸਭ ਤੋਂ ਆਖਿਰ ਦੇ ਅੰਦਰ ਸਹਾਬੀ ਰਸੂਲ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਦਾ ਵਿਸਾਲ ਹੁੰਦੇ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਜਿਸ ਟਾਈਮ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀਆਂ ਤਰਾਏ ਦੁਆਵਾਂ ਕਬੂਲ ਕਰ ਲਈਆਂ ਨੇ, ਅਰ ਜੋ ਰਾਬ ਆ ਮੇਰਾ ਯਕੀਨ ਹੈ, ਮੇਰਾ ਈਮਾਨ ਹੈ ਅੱਲਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀ ਚੌਥੀ ਦੁਆ ਕਬੂਲ ਕਰਕੇ ਅੱਲਾ ਮੇਰੇ ਸਾਰੇ ਗੁਨਾਹਾਂ ਵੀ ਮਾਫ ਫਰਮਾ ਦੇ ਸੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅਰ ਜੋ ਰਾਬ ਆ ਮੇਰਾ ਯਕੀਨ ਹੈ, ਮੇਰਾ ਈਮਾਨ ਹੈ ਅੱਲਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀ ਚੌਥੀ ਦੁਆਨ ਕਬੂਲ ਕਰਕੇ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਜੰਨਤ ਵੀ ਅਤਾ ਫਰਮਾਏਗਾ। ਮੰਗਤੇ ਖਾਲੀ ਹੱਥ ਨਾ ਲੌਟੇ, ਕਿਤਨੀ ਮਿਲੀ ਖੈਰਾਤ ਨਾ ਪੁੱਛੋ। ਮੰਗਤੇ ਖਾਲੀ ਹੱਥ ਨਾ ਲੌਟੇ, ਕਿਤਨੀ ਮਿਲੀ ਖੈਰਾਤ ਨਾ ਪੁੱਛੋ। ਉਨਕਾ ਕਰਮ ਫਿਰ ਉਨਕਾ ਕਰਮ ਹੈ, ਉਨਕੇ ਕਰਮ ਕੀ ਬਾਤ ਨਾ ਪੁੱਛੋ। ਫਿਰ ਹਜ਼ਰਤ ਰਬੀ ਆਏ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ, ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਦੇ ਨੇ, ਹਜ਼ੂਰ ਵੁਜ਼ੂ ਕਰਾਉਂਦੇ ਨੇ। ਇੱਕ ਰੋਜ਼ ਦਰਿਆਏ ਰਹਿਮਤ ਜੋਸ਼ ਦੇ ਅੰਦਰ ਸੀ, ਸਹੀ ਮੁਸਲਿਮ ਦੇ ਅੰਦਰ ਰਿਵਾਇਤ ਹੈ, ਸਹੀ ਮੁਸਲਿਮ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਸਲ ਯਾ ਰਬੀਆ, ਐ ਰਬੀਆ ਅੱਜ ਮੰਗ, ਅੱਜ ਜੋ ਮੰਗਣੇ, ਅੱਜ ਮੰਗਣਾ ਤੇਰਾ ਕੰਮ ਹੈ ਔਰ ਤੈਨ ਅਤਾ ਕਰਨਾ ਮੁਸਤਫਾ ਦਾ ਕੰਮ। ਹਜ਼ਰਤ ਰਬੀਆ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਹਜ਼ੂਰ ਮੈਨੂੰ ਦੌਲਤ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਕੋਈ ਸਾਡੇ ਜੇ ਹੁੰਦਾ ਹਜ਼ੂਰ ਦੁਆ ਕਰੋ ਕਿ ਅੱਲਾ ਤਾਲਾ ਮੈਨੂੰ ਪੈਸੇ ਜ਼ਿਆਦਾ ਦੇ ਦੇਵੇ। ਅਰ ਕਿਤੇ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਦੁਨੀਆ ਦਾ ਤਲਬਕਾਰ ਨਹੀਂ, ਇੰਨੀ ਅਸਾਲੋ ਕਾ ਮਰਾਫਤ ਕਾ ਫਿਲ ਜੰਨਾ, ਹਜ਼ੂਰ ਦੁਨੀਆ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ ਬਲਕਿ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਆਪਦੀ ਗੁਲਾਮੀ ਚਾਹੁੰਦਾ ਵਾ। ਅਬ ਤੰਗੀਏ ਦਾਮਾ ਪੇ ਨਾ ਜਾ ਔਰ ਵੀ ਕੁਛ ਮਾਂਗ, ਤਾਜਦਾਰੇ ਗੋਲਾ, ਅਬ ਤੰਗੀਏ ਦਾਮਾ ਪੇ ਨਾ ਜਾ ਔਰ ਵੀ ਕੁਛ ਮਾਂਗ, ਹੈ ਆਜ ਵੋ ਮਾਇਲ ਬਾਤਾ ਔਰ ਵੀ ਕੁਛ ਮਾਂਗ, ਸਰਕਾਰ ਕਾ ਦਰ ਹੈ ਦਰੇ ਸ਼ਾਹ ਤੋਂ ਨਹੀਂ, ਜੋ ਮਾਂਗ ਲਿਆ ਮਾਂਗ ਲਿਆ ਔਰ ਵੀ ਕੁਛ ਮਾਂਗ ਔਰ ਵੀ ਕੁਛ ਮਾਂਗ। ਫਿਰ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਦੀ ਹਦੀਸ ਹੈ ਕਿਤਾਬੁਲ ਇਲਮ ਦੇ ਅੰਦਰ, ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਲੋਗੋ ਵਇਨਨਾ ਮਾਨਾ ਕਾਸਿਮੁਨ ਵੱਲਾਹੁ ਯੋਤੀ, ਮੇਰਾ ਰੱਬ ਮੈਨੂੰ ਅਤਾ ਕਰਦਾ ਹੈ ਔਰ ਰੱਬ ਦੀ ਅਤਾ ਨਾਲ ਮੈਂ ਮੁਸਤਫਾ ਅੱਲਾ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਨੂੰ ਤਕਸੀਮ ਕਰਦਾ ਵਾਂ। ਅਬ ਤੰਗੀਏ ਦਾਮਾ ਪੇ ਨਾ ਜਾ ਔਰ ਵੀ ਕੁਛ ਮਾਂਗ, ਅਬ ਤੰਗੀਏ ਦਾਮਾ ਪੇ ਨਾ ਜਾ ਔਰ ਵੀ ਕੁਛ ਮਾਂਗ, ਹੈ ਆਜ ਵੋ ਮਾਇਲ ਬਾਤਾ ਔਰ ਵੀ ਕੁਛ ਮਾਂਗ, ਜਿਨ ਲੋਗੋ ਕੋ ਸ਼ੱਕ ਹੈ ਕਿ ਕਰਮ ਉਨਕਾ ਹੈ ਮਹਦੂਦ, ਉਨ ਲੋਗੋ ਕੀ ਬਾਤੋਂ ਪੇ ਨਾ ਜਾ ਔਰ ਵੀ ਕੁਛ ਮਾਂਗ। ਇਹ ਸਰਕਾਰ ਦੇ ਦੁਨਿਆਵੀ ਇਖਤਿਆਰ ਨੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਵਿਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਅੱਲਾ ਨੇ ਹਬੀਬ ਨੂੰ ਬੜਾ ਮਕਾਮ ਉਹ ਮਰਤਬਾ ਅਤਾ ਫਰਮਾ ਦਿੱਤੇ। ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਦੌਰ ਹੈ, ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਕੋ ਤੂਰ ਤੇ ਗਏ, ਵਾਪਸ ਆਏ ਵੇਖਿਆ ਕਿ ਕੌਮ ਇੱਕ ਵਿਛੜੇ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰ ਰਹੀ ਹੈ। ਵਿਛੜਾ ਜਾਣਦੇ ਹੋ ਨਾ ਜੀ, ਗਾਂ ਦਾ ਬੱਚਾ ਜਿਸ ਨੂੰ ਵੱਛਾ ਆਖਦੇ ਹੋ, ਸਾਰੀ ਕੌਮ ਵਿਛੜੇ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰ ਰਹੀ ਹੈ। ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਕੌਮ ਡਾਂਟਿਆ, ਜ਼ਾਲਮੋ ਕਿਆ ਕੀਤਾ, ਰੱਬੇ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਛੋੜ ਕੇ ਗੈਰ ਅੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰ ਰਹੇ ਹੋ, ਅਰ ਕੀਤੀ ਯਾਦ ਅਸੀਂ ਤੌਬਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ। ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਿ ਯਾ ਰੱਬੇ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਮੇਰੀ ਕੌਮ ਤੌਬਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੀ ਹੈ। ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਪਿਆਰੇ ਕਲੀਮ ਇਹ ਤਲਵਾਰਾਂ ਉਠਾਵੇਨ, ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਕਤਲ ਕਰਨ, ਜਿਸ ਟਾਈਮ ਅਸੀਂ ਚਾਹਵਾਂਗੇ ਇਹਨਾਂ ਦੀ ਤੌਬਾ ਕਬੂਲ ਕਰ ਲਵਾਂਗੇ। ਮੁਫਸਰੀਨ ਕਰਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਸ ਟਾਈਮ 40,000 ਜਾਂ 12,000 ਜਾਂ ਇੱਕ ਰਿਵਾਇਤ ਅੰਦਰ ਕਾਜੀ ਸਨਾਉਲਾ ਪਾਨੀਪਤੀ ਔਰ ਤਫਸੀਰੇ ਮਜ਼ਰੀ ਔਰ ਦੁਰੇ ਮਨਸੂਰ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਜਿਸ ਟਾਈਮ 70,000 ਲੋਕ ਕਤਲ ਹੋ ਗਏ, ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਬਸ ਕਰ ਦਿਓ, ਮੈਨੇ ਤੁਹਾਡੀ ਤੌਬਾ ਕਬੂਲ ਕਰ ਲਈ। ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਕੌਮ ਦੀ ਤੌਬਾ ਸੀ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਕਤਲ ਕਰਨਾ, ਹੁਣ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਮੁਬਾਰਕ ਆ ਗਿਆ। ਅਰ ਕਿਤੇ ਯਾ ਰੱਬ ਇੱਜ਼ਤ ਜਲਾਲ, ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਕੌਮ ਦੀ ਤੌਬਾ ਸੀ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਕਤਲ ਕਰਨਾ, ਮੇਰੀ ਉਮਤ ਤਾਂ ਬੜੀ ਗੁਨਾਹਗਾਰ ਹੋਵੇਗੀ। ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਪਿਆਰੇ ਉਹ ਕਲੀਮ ਸੀ, ਤੂੰ ਮੇਰਾ ਹਬੀਬ ਹੈ।
کلیم او ہوندا ہے جو میری رضا چاہندا ہے، حبیب او ہوندا ہے جی دی رضا دا طلب خا طلبگار خود رب ذوالجلال ہوندا ہے۔ کلہم یطلبون رضائی وانا اطلب رضا کا، ساری کائنات میری رضا چاہندی ہے، حبیب میں خدا ہو کے تیری رضا چاہندا ہوں۔ والا سوف یعطیک ربک فترضی، ان قریب تن اتنا عطا کراں گا، اتنا عطا کراں گا کہ محبوب تو اپنے رب تے راضی ہو جاوے گا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام جس ٹائم پریشان ہوئے، رب نے فرمایا محبوب ولو انہم اذ ظلموا انفسہم جاؤوکا، اگر کوئی آدمی اپنی جان تے ظلم کر بیٹھے، کوئی خطا کر بیٹھے، کوئی جرم کر بیٹھے، جاؤوکا تیرے قدمہ چا جائے، فاستغفر اللہ، اللہ کو معافی منگے، واستغفر لہم الرسول، میرا رسول سفارش بھی کر دے، لوجد اللہ تواب الرحیم، ضرور با ضرور اللہ بندے دے توبہ قبول بھی کر لگے گا اور اللہ اودے تے رحم بھی فرما دے۔ مجرم ہو تو منہ اشک سے دھوتے ہوئے آؤ، مجرم ہو تو منہ اشک سے دھوتے ہوئے آؤ، اللہ کے دربار میں آؤ روتے ہوئے آؤ۔ قرآن میں ہے مذکور توبہ کا طریقہ، قرآن میں ہے مذکور توبہ کا طریقہ، آؤ تو در یار سے ہوتے ہوئے آؤ۔ نبی علیہ الصلوۃ والسلام دی بارگاہ، اللہ تعالیٰ ہر آدمی حضور دی محبت عطا فرماوے، حضور دا پیار عطا فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔